صرف پوتي وجهي هن کي ڪمري ۾ ويهاري ڇڏيندا. پوء ست ڏهاڙا اها ڇوڪري اندر ويٺي هوندي، ٻاهر نه نڪرندي، ان سان فقط هڪڙي ڪا ڇوڪري مقرر هوندي. ڪلر جيڪو آهي ان جو پيلو ڪلر هجي ۽ خاص طور اهو ڪلر اوهان ڏسندؤ ته هندوئن جو هڪڙو امتيازي شعار ۾ شامل جي جي شعار ۾ شامل آهي. جيڪا اسان جي سنڌ ۾ ٻڪي چئو ونهه چئو اهو طريقو آهي. ۽ توهين خود توهان سوچي وٺو نه هي شيون دنيا ۾ ناهن، عرب ڪنٽريز ۾ ناهن، دنيا جي ڪافي خطن ۾ ناهن ته اها شي اسان وٽ ڪٿان آئي آهي؟ ظاهري ڳالهه آهي آسمان تان ته ڪانه ڪري آهي. ونهه جي رسم ٻهراڙين ۾ ڳوٺن ۾ شهرن ۾ ونهه به چوندا آهن ۽ ان کي ٻڪي ٻڪي به چوندا آهن. ونواهه به چوندا آهن. ها ۽ ان کي ٻڪي به چوندا آهن. اسان وٽ ان جو طريقه ڪار اهو هوندو آهي ته شادي کان ڪجهه ڏينهن اڳ ۾ گهوٽيتن جي طرفان گهوٽ جي خاص طور تي اسان جي جيڪو ٻهراڙين ۾ رواج آهن گهوٽ جي ڀيڻ يا اها نه هوندي ته پوء ڳوٺ جي گهوٽ جي ڪا والده ڪو مٿي تي مٽ وغيره کڻندي هئي، ڪو ٺڪر جو ٿانء کڻندي هئي، ان ۾ ڪجهه سامان کڻي ڪري ۽ جيڪو سو هو ڪنوار جي گهر پهچندي هئي ۽ ان کان پوء معنيٰ پهچڻ کان پوء ان ڪنوار کي ٻه ڏينهن چار ڏينهن پنج ڏينهن ٻاهر ناهي نڪرڻو معنيٰ هڪڙو اهو ونهه ٿي ويو. هاڻي جيڪڏهن توهان ان شيء جي پيڇو ڪندو ته توهان کي وڏو ڏک ٿيندو اها شيء آئي ڪٿان آهي. هندو مذهب جو سڀ کان معروف ڪتاب يا چئو معروف ترين ڪتابن ۾ انهن جا ڪتاب شريمند شو پراڻ جنهن کي عام طور تي پراڻ چوندا آهن هندو مذهب جي بنيادي ترين ڪتابن ۾ اهو ڪتاب آهي ۽ ان ڪتاب کي انتهائي قديمي ڪتاب جيڪو سو چيو وڃي ٿو ته ان ڪتاب جي اندر جيڪڏهن ڀڳوان شنڪر ان جو توهان نڪاح پڙهي ڏسندو ان جي شادي پڙهي ڏسندو نه ته جڏهن ان جو نڪاح پاروتي سان ٿيو آهي هاڻي جڏهن پاروتي جي نڪاح جو معاملو طئي ٿي ويو ڪليئر ٿي ويو جڏهن هي بارات وٺي ڪري نڪتا آهن سيم اسان جي سنڌ واري تهذيب ته شنڪر جي جيڪا ڀيڻ آهي جيئن اسان وٽ به نه ڀيڻ هجي يا امڙ هجي شنڪر ڀڳوان جي جيڪا ڀيڻ آهي جيڪو سمجهو هن پراڻ ۾ لکيل آهي ته چڊري ديوي ان مٿي تي مٽ کنيو هئائين. ان مٽ ۾ اهو سامان کنيان. کڻي ڪري هو پارتي پاروتي ديوي ڏي رواني ٿي ته ڇا آهي هي شنڪر ڀڳوان جي ڀيڻ آ جيڪا مٽ ۾ سامان کڻي ڪري پاروتي ڏي رواني ٿي آ. سڄي تان صورتحال ڏسي ايندو اها ئي آهي جيڪا اسان جي سنڌ ۾ ٻڪي چئو ونهه چئو اهو طريقو آهي. ۽ توهين خود تان سوچي وٺو نه هي شيون دنيا ۾ ناهن عرب ڪنٽريز ۾ ناهن دنيا جي ڪافي خطن ۾ ناهن ته اها شيء اسان وٽ ڪٿان آئي آهي؟ ظاهري ڳالهه آهي آسمان تان ته ڪانه ڪري آهي. ۽ جيڪڏهن چئجي ته شهرن ۾ به ڪونهي ڪراچي ۾ به سنڌين جون شاديون ٿين ٿيون صحيح صحيح ان ۾ ڪونهن ۽ هر علائقي جو مختلف آهي ڪجهه علائقن ۾ واقعي اهي مٽ کڻي ٿا وڃن ڪجهه علائقي ۾ ٻيو طريقو آهي صرف پوتي وجهي هن کي ڪمري ۾ ويهاري ڇڏيندا پوء ست ڏهاڙا اها ڇوڪري اندر ويٺي هوندي ٻاهر نه نڪرندي ان سان فقط هڪڙي ڪا ڇوڪري مقرر هوندي اها ئي ڳالهائيندي اها ئي ان کي ماني پهچائيندي ۽ ايتري قدر سختي ڪنديون انهن ماين جي مٿان ان مائي جي مٿان ته ان کي کائڻ پيئڻ جي لاء به مخصوص شيون هونديون مٺي شيء کائڻي توکي ست ڏينهن توهان کي ڀاڄي ناهي کائڻي توهان کي اهو مصالحا ناهن کائڻا اهي عجيب عجيب رسم و رواج آهن. ۽ ڏسو نه ايتري ته هندو رسم جي پيروي آ انهي ڪتاب ۾ توهان شنڪر ڀڳوان جي مزيد شادي جا اڳتي تبصرا پڙهي ڏسو نه سائين جي ستن ڏينهن جي ڳالهه ڪئي افسوس جي ڳالهه ته ستن ڏينهن جي جيڪو ذهن چئجي نه اهو به اتان ئي آيو آ ها اتي لکيل ته شنڪر ڀڳوان وٽ شادي کان ست ڏينهن اڳ ۾ هنن جي مذهب جا ست رشي هن وٽ پهتا آهن جيڪي چوندا ته تنهنجو هاڻي ستن ڏينهن کان پوء نڪاح ٿيڻو آهي ته هي جيڪي ستن ڏينهن جو تعين آهي نه انتهائي افسوس جي ڳالهه آهي ته اهو به هندو مذهب مان آيو آهي هندو مذهب ۾ هڪ مذهبي عمل کڻي چئو نه اهو اسان وٽ رائج آهي. ڪوشش ڪندا آهن ته ڪپڙا به جيڪي خاص طور تي عورتون اهي ڪلر جيڪو آهي ان جو پيلو ڪلر هجي ۽ خاص طور تي جيڪو ڊيڪوريشن ڪندا آهن اهو به اهو جيڪو آهي ڪلر استعمال ڪندا آهن خاص طور تي اهو ڪلر اوهان ڏسندو ته هندوئن جو هڪڙو امتيازي شعار ۾ شامل جي جي شعار ۾ شامل آهي. خلاصه ڪلام اهو ته هي عمل جيڪي آهن سراسر الله رسول سان بغاوت آهن، قرآن و حديث جي مخالفت آهن، هر ڪرڻ وارو مسلمان ۽ يقين ڄاڻيو انتهائي افسوس جي ڳالهه چڱا چڱا ماڻهو ڀلا ڀلا ماڻهو معاشري جي ور چڙهي ويا آهن رسومات جي ور چڙهي ويا آهن ته سمورين حقيقتن کي ڊسڪس ڪرڻ جو مقصد اهو آهي ته اسان کي مري پنهنجي رب جي سامهون پيش پوڻو آهي زندگي جون تمام تر ادائون اسان جون لکيون پيون وڃن اهي شاديون مراديون اهي اتي رهجي وينديون.